وَاعْلَمْ أَنَّ نُونَ التَّثْنِيَةِ مَكْسُورَةٌ أَبَدًا تسنیہ دا نون با ہمیشہ دا پارا مکسوری اور کتاب کے عالم تک دا تنبیہ دا پارا طالبہ دا مخیلی خبر با دی یادی کری دا رسونے خبر گور خز دکا ان نون التثنیۃ نون دا تثنیہ مکسورۃ ابدا ابد زمانی تو ابد ابد الآباد والا ٹول زمانہ اور ابد العابدین مرتو ابد العابدین عرب وہی ابد العابدین یعنی تمام دنیا ابد پلوغت کے دہر طویل کے ریشی ابد پمانا دا دائم امراضی تدی جمع راضی آباد و عبود دا ابد جمع دا آباد او عبود او ابد بالمکان اذا اقام بالمکان او دے کسی فلان ابد بالحقانیت پل کے طالب کو حقانیت کی دے رہا چولی دا اے اقام بالحقانیت ابدا یا ابدو دا ضربانا پا مانا دا مقیم کی دو سکرہ دی مکسورت ابدا دا با مکسوری ہمیشہ دا پارا دا ابدا منصوب دے بنا بر ظرفیت یعنی مفعول فی دے یعنی فی جمیع الازمان نون دا تصنیع بکار خدا وچے ساکن ہوئے لیکن چونکہ غیر نمک کے الف تے اغم ساکن دے نو قدانون ہم ساکن شنو التقا دا ساکنین براشی نمگر اغنون مکسور کو او قانون دے چے الساکن اذا حرک بالکسر الساکن اذا حرک ساکن تا چے حرکت ورکے نو دا کسری بورکے نو دی وجہ دے منگا مکسور کو دا قانون دا تسنیم مقدم دے پنون دا جمع اول دوی چیو کے سیوا کی نو دریشی نو تسنیہ دا مقدم دا اول مفرد دے بیا تسنیہ دا بیا جمع دا تسنیہ وجود پا جمع مانے مقدم دے چی دوی او یو دی پہ سیوا کو نو جمع شو آیو خٹک نہ استو کنا باہر او خدت دا اولاد پیدا کیدو تکلیف اولاد پیدا کیدو دائنا نوا او خدت چگی استی چوئی مرشم دے غریب بار غمجن ناستو دیو سڑے پرارا تردو لکا غمجن خکاری دے غمجن بنیم لگ سات تا پس یعنی لوگوں نے سات پس با یا بیوشو یا بدوشو یا بدریشو یا بزے آواز پاتی شما اگوی لگ سات پس یا بیوشو یا بدوشو او یا بدریشو او یا بزے آواز پاتی شما سمانا یو سات پس بزے آواز یوشم خضب میں مرشو زیب مڑ پیدا شی زب آواز پاتی شما یا بدوشو سمانا بچے با مڑ پیدا شی مور خو بے جوندئی پاتی شی یا دا مور بے مڑشی بچے با جوندئی پاتی شی کلا سے شوی دی خضب مڑشوی دا غوڑی کے بچے بے لوشی یا بدریشو سمانا بچے بم لوشی او یا بزے آواز پاتی شما دوارا بمڑشی نو غمجن منے مچے سڑے بدے دمر مصیبت کے مبتلائی نو تسنیہ مقدمہ دا تسنیہ مقدمہ دا پا جمع نو لکہ دا تسنیہ الف ساکن دے نو دغی وجن دا غنون کدا ساکن شو التقا دا ساکنینو برا شودانا جیدہ دا نمونگا اغنون چکم ساکنو اغیت امگا کسر ورکا دکا الساکنو اذا حرکا ونون جمع سلامت مفتوحة ابدا او نون دا جمع سالمی دابا مفتوح وی جاء مسلمون رأیت مسلمین مررت بمسلمین او دا منگا ذکر مفتوح کو چدا جمع لما ثقیل علی اللسان دا او فتحہ خف الحرکات تے نو خفیف مستقیل تور کرلو خفیف مو او بلدا کنون دا جمع سالم تمنگا زمہ ورکو نو اجتماع دا زمہ اربعو براشی پا حالت رفیقی جاء مسلمون نمیم امم مضموم دے واو دا دو زمون جوڑ دے پنن مانم زمرالا نو جاء مسلمون نو توالی دا زمات اربعو رالا او کا کسرات تورکو نو توالی دا کسرات اربعو راضی پا حالت نسبی او جری کے رائے تو مسلمینی مررت بمسلمینی
نو توالی دا ضمات اربعوم ثقیل دا او توالی دا کسراتی اربعوم ثقیل دا نو دا وجنه مورته فتحه ورکړله